بابا سائنس جيڪا آهي ڇهين ڪلاس جي ۽ ستين ڪلاس جي جيڪا سائنس هئي، جنهن ۾ ڪيمسٽري جا چيپٽر ڪور ٿي چڪا آهن. پنجين جي سائنس جا به، معنيٰ پنجين جي سائنس ۾ هڪڙو چيپٽر هو، ڇهين جي سائنس اينڊ ستين جي سائنس، انهي ۾ به جيڪو ڪيمسٽري جو پورشن ڪمپليٽ ٿي چڪو آهي. هاڻي اٺين جي سائنس آهي، انهي ۾ ٻه چيپٽر آهن، هڪڙو chapter number 8 chemical reaction ۽ chapter number 9 acid base and salts, ٺيڪ آ نه؟ اهي ٻئي چيپٽر ڪليئر ڪنداسين، پوء نائين جي ڪيمسٽري تي هليا وينداسين. هاڻي هي جيڪو چيپٽر نمبر 8 آ، ان جي آئوٽ لائن مينس جيڪي ٽاپڪ پاڻ ڪور ڪنداسين: chemical reaction, applications of chemical reaction, chemical equation and balance the chemical equation, law of conservation of mass, types of chemical reaction, energy change in chemical reaction, exothermic and endothermic reaction. Okay, سڀني کان پهريان ڪيميڪل ريئڪشن۔ ڪيميڪل ريئڪشن آهي ڇا؟ خبر آهي توهان کي؟ اڇا، ڪيميڪل ريئڪشن هوندو ڇا آهي؟ جنهن ۾ مينس ٻه يا ٻن کان وڌيڪ سبسٽنس ملن ۽ نيو سبسٽنس فارم ٿئي، ٺيڪ آ، يا اهڙو چينج جيڪو ڪنهن به ڪمپوزيشن کي چينج ڪري ڇڏي، ٺيڪ آ نه؟ ڪنهن به شيء سبسٽنس جي ڪيميڪل پراپرٽي جيڪا هوندي آ، مينس ڏسو هاڻ، when two or more substances combine and new substance is formed is called chemical reaction or the change which alter the composition of matter. Definition ٿي سگهن ٿيون، معنيٰ پهريان ته مينس ٻه يا ٻن کان وڌيڪ سبسٽنس ملن ۽ هڪڙو نيو سبسٽنس فارم ٿئي. جيئن توهان کي مان ڪيميڪل ريئڪشن يا ڪيميڪل چينج به پڙهايو هو، ائين ئي ٿيندو آهي ته مينس جڏهن ٻه شيون ملن ۽ نئين شيء ٺهي، ان کي ڇا چئبو آهي؟ ڪيميڪل ريئڪشن چئبو آهي. جيئن فار ايگزامپل سوڊيم ۽ ڪلورين جڏهن پاڻ ۾ ملندا آهن ته ڇا ٺهندو آهي؟ سوڊيم ڪلورائيڊ. هي ميٽل هوندي آهي ۽ ڇا هوندو آهي؟ نان ميٽل، ته ڇا ٺهي پوندو آهي؟ سالڊ ٺهي پوندو آهي، ٺيڪ آهي. ان کان پوء هائيڊروجن ۽ آڪسيجن جڏهن ملندا آهن، هي به گئس واري فارم ۾ هوندو آهي، هي به گئس واري فارم ۾، جڏهن ٻئي ملندا آهن ته ڇا ٺهي پوندو آهي؟ لڪوڊ ٺهي پوندو آهي، صحيح آهي. مينس ٻه شيون ملن ۽ هڪڙو نئون سبسٽنس ملي، ان کي ڇا چئبو آهي؟ ڪيميڪل ريئڪشن چئبو آهي. ان کي ڇا چئبو آهي؟ Chemical reaction. ان کان پوء ايپليڪيشن آهن، معنيٰ ڊيلي لائف ۾ ڪيميڪل ريئڪشن جون applications of chemical reaction in our daily life. Means daily life ۾ applications ڪهڙيون آهن ڪيميڪل ريئڪشن جون؟ پنهنجي ڊيلي لائف ۾ ڪهڙي ڪهڙيون ايپليڪيشنس آهن؟ پهريان ته توهان کي خبر آهي فوٽو سائنٿيسز۔ فوٽو سائنٿيسز جيڪو ٿيندو آهي، اهو سج جي روشني ۾ ٿيندو آهي عمل، ٺيڪ آهي نه؟ اهو به هڪڙو ڇا آهي؟ مان توهان کي پريويس چيپٽر ۾ به ڪليئر ڪري ويو آهيان ته اهو به هڪڙي قسم جو ڇا آهي؟ ڪيميڪل چينج ئي آهي، ڪيميڪل چينج آهي. ڇا ٿيندو آهي ته ماحول ۾ جيڪا ڪاربن ڊاء آڪسائيڊ گئس هوندي آهي، ٺيڪ آهي، اها جڏهن ريئڪشن ڪندي آهي ڪنهن سان؟ واٽر سان، ته ڇا ملندو آهي؟ Glucose C6H12O6 ۽ plus ۾ oxygen. This is not a balance chemical equation. ان ۾ ٽاپڪ ايندو بيلنس the chemical equation. ان کي ڪيئن معنيٰ بيلنس ڪنداسين اهو مان توهان کي اڳتي ٻڌائيندس. ٺيڪ آهي نه، هي بيلنس ڪيميڪل اڪويشن آهي، پر بيلنس ڪبو ڪيئن آهي اهو توهان کي ٽرڪ ٻڌائيندم ته ڪيئن بيلنس ڪبو آهي. ته فوٽو سائنٿيسس جو عمل جيڪو هوندو آهي ايپليڪيشن ڊيلي لائف ۾ ڏسو، هي ڪيميڪل چينج آهي، ڪيميڪل چينج آ مينس ڪاربن ڊاء آڪسائيڊ گيس جڏهن واٽر سان ملندي آ ته گلوڪوز ۽ پلس ۾ آڪسيجن گيس وڻ مان جيڪا رليز ٿيندي آهي. ٺيڪ آ نه، اهو فوٽو سائنٿيسس جو عمل آ، that is a chemical change, that is a chemical change. صحيح آ نه، اها ڇا آهي؟ ڪيميڪل ريئڪشن ٿي ويو هڪڙي قسم جو، ڇا ٿي ويو؟ Chemical reaction. ان کان پوء سيڪنڊ آهي اوزون ليئر فارم به ٿيندي آهي ۽ جيڪو آهي سو هي جيڪو آهي سو ڊسٽرڪٽ معنيٰ جيڪو آهي ٽٽي به ويندي آهي. ڪيئن؟ فار ايگزامپل هي ڪيئن ٿيندي آهي ته اوزون ليئر جو جيڪو فارمولو آهي توهان کي خبر آهي، that is او ٿري. ڇا آهي؟ توهان کي پهريان مان ٻڌايو، اوزون ليئر جيڪا هوندي آهي ان جو فارمولو ڇا آهي؟ That is او ٿري. ان ۾ ڇا ٿيندو آهي؟ اوزون ليئر کي جيڪو تباهه ڪندي آهي اهو ڪلورو فلورو ڪاربان هڪڙو معنيٰ سبسٽنس هوندو آهي. ٺيڪ آهي نه، جيڪو ڊسٽرڪٽ معنيٰ ڪندو آهي، تباهه ڪندو آهي، هن کي معنيٰ ڊسٽرائي ڪندو آهي، ٽوڙيندو آهي. ٺيڪ آهي نه، ڪلورو فلورو ڪاربان، ڪلورو فلورو ڪاربان، اهو سبسٽنس ڪٿان نڪرندو آهي؟ اي سي جيڪا هوندي آهي اتان کان. ٺيڪ آهي، يا ريفريجريٽر جيڪي هوندا آهن انهن مان جيڪا گيس نڪرندي آهي، يا جيڪي اليڪٽرانڪ انڊسٽريز جيڪي هونديون آهن نه، انهن مان اها جيڪو آهي سو سبسٽنس خارج ٿيندو آهي. هاڻي ٿيندو ڇا آهي، ريئڪشن ڪيئن ٿيندو آهي ته جڏهن ڪلورو فلورو ڪاربان جڏهن الٽرا وايولينٽ ريز سان معنيٰ ملندا آهن ته ڇا ٿيندو آهي؟ هتان کان ڪلورين جيڪا آهي گيس اها الڳ ٿي ويندي آهي، پلس ۾ فلورين ۽ ڪاربان جيڪو آهي سو الڳ ٿي ويندو آهي، ۽ فردر جيڪا آهي ڪلورين مٿي ويندي آهي ۽ ڪنهن سان ريئڪشن ڪندي آهي؟ اوزون ليئر سان. ڪنهن سان؟ معنيٰ ڪلورين گيس اوزون ليئر سان ملندي آهي ته ڇا ڪندي آهي؟ انهن کي ٽوڙي ڇڏندي آهي، مينس ڪلورين آڪسيجن پاڻ ۾ ملندا آهن ۽ او ٽو پاڻ ۾ ڌار ٿي ويندا آهن. معنيٰ اهو ڇا ڪندي آهي؟ اوزون ليئر کي نقصان پڄائيندي آهي. توهان کي خبر آهي ته ڏسو اوزون ليئر ۾ سوراخ ٿي ويا آهن، اوزون ليئر پروٽيڪٽ ڪندي آهي، الٽرا وائليٽ جيڪي ريز ايندا آهن سج جا ڪرڻا انهن کي پاڻ ۾ ڇا ڪندي آهي؟ جذب ڪندي آهي. پر جيڪي زمين ۾ ڪجهه شيون آهن جيئن دونهون ٿي ويو، ريفريجريٽر مان جيڪي گيسز نڪرنديون آهن، اي سي مان، اليڪٽرانڪ جيڪي انڊسٽريز آهن انهن مان ڪلورو فلورو جيڪي ڪاربان جيڪي مينس سبسٽنس نڪرندو آهي ان مان ڪلورين جيڪو آهي سو فردر جيڪو آهي ان سان ملندي آهي ۽ وري جيڪو آهي سو هي پروسيس وري ٿيندو آهي، معنيٰ ڪلورين ۽ آڪسيجن وري جيڪو آهي سو هڪڙو سنگل آڪسيجن سان ملندا آهن، ڪلورين وري الڳ ٿيندو آهي، وري ريجنريٽ ٿيندو آهي ڪلورين، وري پوء ريئڪشن ڪندو آهي اوزون سان، ائين پيو ٿيندو رهندو آهي اتي، معنيٰ ڪلورين وري ريجنريٽ ٿيندو آهي اتي. ٺيڪ آهي نه، ته معنيٰ اهي جيڪي آهن سبسٽنس ڪٿان ايندا آهن؟ جيڪي ريفريجريٽر يا اي سي مان جيڪي گيسز خارج ٿينديون آهن يا اليڪٽرانڪ جيڪي انڊسٽريز آهن اهي تباهه، معنيٰ اهي سڀ ڇا آهن؟ ڪيميڪل ريئڪشن آهن، اهي سڀ ڇا آهن؟ ڪيميڪل ريئڪشن آهن. ٺيڪ آ، هي تقريبن 20 ڪلوميٽر جي معنيٰ بلندي تي آهي، مٿي آ. وري به ڏسجو، ڪنفرم ڪجو. ها، اهو ئي آهي منهنجي خيال. ان کان پوء ڇا آهي؟ Chemical equation and balance the chemical equation. Chemical equation and balance the chemical equation. ته ڪيميڪل اڪويشن هوندي ڇا آهي؟ Chemical equation is a shorthand method to describe the chemical reaction in the form of symbol. Chemical equation هڪڙو شارٽ فارم هوندو آهي جنهن ۾ توهان ڪنهن به ڪيميڪل ريئڪشن کي سمبل جي صورت ۾ لکي سگهو ٿا. ٺيڪ آهي نه؟ It is a shorthand method in which we can describe any chemical reaction in the form of symbols. معنيٰ سمبل جي صورت ۾ لکي سگهو ٿا توهان هن کي. ٺيڪ آهي نه؟ هاڻي ڪيئن؟ جيئن فار ايگزامپل هائيڊروجن سوڊيم ۽ ڪلورين جڏهن پاڻ ۾ ملندا آهن ڇا ٺهندو آهي؟ Sodium chloride. ڇا ٺهندو آهي؟ مين سوڊيم ميٽل ۽ ڪلورين ميٽل نان ميٽل ملندي ڇا ٺهندو آهي؟ لوڻ ٺهي پوندو آهي سوڊيم ڪلورائيڊ. تمام گهڻا ريئڪشن آهن، لازمي ناهي ته اهو ريئڪشن هجي. ٺيڪ آهي، ۽ هن ۾ ٻه سائيڊ هونديون آهن، ڪيميڪل ايڪويشن جون ٻه سائيڊ هونديون آهن. هڪڙو سائيڊ جنهن کي ليفٽ سائيڊ تي هوندي آهي ان کي چئبو آهي ريئڪٽنٽ، ۽ جيڪا رائيٽ سائيڊ تي هوندي ان کي ڇا چئبو آهي؟ پروڊڪٽ. ۽ وچ ۾ ايرو هوندو آهي جيڪو سيپريٽ ڪندو آهي ريئڪٽنٽ ۽ پروڊڪٽ کي. The left side of the reaction is called reactant and the right side of the reaction is called product. معنيٰ ريئڪٽنٽ پاڻ ۾ ريئڪشن ڪندا آهن ۽ ڪا نه ڪا پوء پروڊڪٽ ملي ويندي آهي. ٺيڪ آهي نه؟ ان کي ڇا چئبو آهي؟ Chemical equation. وچ ۾ ايرو ايندو آهي، ايرو ريورسيبل به ٿي سگهي ٿو، اريورسيبل به ٿي سگهي ٿو. اهي فردر پاڻ پوء ڊسڪس ڪنداسين. Balance the chemical equation. Balance the chemical equation اصل ۾ ڪا به جيڪا ايڪويشن هوندي آهي اها بيلنس ٿيل معنيٰ بيلنس ڪرڻي پوندي آهي according to law of conservation of mass. ٺيڪ آهي نه، مينس جيتري ڪوانٽي ريئڪٽنٽ سائيڊ تي هوندي آهي اوتري ڪوانٽي ڪهڙي سائيڊ تي هوندي آهي؟ پروڊڪٽ سائيڊ تي ملندي آهي. معنيٰ mass neither be created nor be destroyed but it can change from one form to another form is the statement of law of conservation of mass. Further پوء ڊسڪس ڪنداسين انهي ۾ ئي ٽاپڪ آهي law of conservation of mass. پر پهريان چون ٿا how to balance the chemical equation, معنيٰ ڪيميڪل ايڪويشن کي ڪيئن بيلنس ڪجي. ٺيڪ آهي نه، هاڻي هڪڙو ريئڪشن مان هتي لکان ٿو هائيڊروجن پلس آڪسيجن ڇا ٺهندو آهي؟ H2O water ٺهندو آهي. هاڻي توهان کي مان پهرين ئي ٻڌايو آهي ته جيڪا ڪيميڪل ايڪويشن هوندي آهي ان جا ٻه سائيڊ هوندا آهن، هڪڙو هوندو آهي ريئڪٽنٽ سائيڊ ۽ ٻيو سائيڊ ڇا هوندو آهي؟ پروڊڪٽ. هاڻ ايليمينٽ ٻنهي پاسي سيم هوندا آهن، هن پاسي هائيڊروجن آهي ته هن پاسي به هائيڊروجن آهي، هن پاسي آڪسيجن آهي ته هن پاسي به آڪسيجن آهي، پر بيلنس ۾ ڇا ڪرڻو پوندو آهي ته جيترا ايليمينٽ جو تعداد هن پاسي هوندو اوترو ايليمينٽ جو تعداد هن پاسي هوندو، پوء بيلنس ٿيندي. هاڻي ان بيلنس آهي ڪيئن؟ هائيڊروجن جا هيڏانهن گهڻا ايليمينٽ آهن؟ ٻه. هيڏانهن گهڻا آهن؟ هيڏانهن آڪسيجن گهڻا آهن؟ پر هيڏانهن گهڻا آهن؟ هڪڙو. هاڻ پهرين ڳالهه ته بيلنس ڪيئن ڪجي ايڪويشن کي؟ هاڻ توهان پڙهيو هوندو ميٿ ۾ سمپل، جيڪڏهن ايڪس آهي، هاڻي هي سائيڊ جيڪا هوندي آ ان کي ڇا چئبو آ؟ ڪوفيشنٽ چئبو آ. ڇا چئبو آ؟ ڪوفيشنٽ. هن کي ڇا چئبو آهي؟ ايڪسپونينٽ به چئي سگهو ٿا، پاور به چئي سگهو ٿا. ٺيڪ آ، هن کي ڇا چئبو آهي؟ بيس چئبو آ. هن کي ڇا چئبو آ؟ بيس چئبو آ. ڪڏهن به ڪيميڪل ايڪويشن کي جڏهن توهان بيلنس ڪندو جڏهن به ته ڪوفيشنٽ پٽ ڪري پوء بيلنس ڪندو، هن جي بيس ۾ چينجنگ نه آڻيندو، معنيٰ بيس کي توهان هٿ ۾ نه هلائيندو. جيئن هاڻ فار ايگزامپل توهان چوندو هتي مان ٻه ڏئي ڇڏيان بيلنس ٿي ويو، نه، this is a wrong. Coefficient put ڪري پوء بيلنس ڪبو هن کي. ڇا پٽ ڪري؟ ڪوفيشنٽ، نه پاور، ڇو ته پاور ته ايندو ئي ناهي ڪنهن به ڪيميڪل ايڪويشن ۾، ٺيڪ آهي نه، يا بيس هوندو آهي يا ته ڪوفيشنٽ. معنيٰ بيلنس جيڪو ڪبو آهي، معنيٰ ڪيميڪل ايڪويشن کي ڪيئن ڪبو آهي؟ ڪوفيشنٽ پٽ ڪري. ڇا پٽ ڪري؟ ڪوفيشنٽ. هاڻي ڇا ڪبو؟ معنيٰ سنگل ايليمينٽ ڏسبو، معنيٰ ڪهڙي پاسي، هن پاسي هڪ آ ته هن پاسي گهڻا آهن؟ ٻه. هائيڊروجن کي في الحال ڇڏي ڏبو، ڇو ته هائيڊروجن جا ته بيلنس آهن. هاڻي ڇا مان پٽ ڪيان هتي؟ معنيٰ ڪوفيشنٽ جو هن ٻنهن جي برابر ٿي وڃي. هتي ڇا پٽ ڪيان؟ ٻه. ڇا پٽ ڪيم؟ ٻه. هاڻي توهان ڏسندو آڪسيجن جا ٻه، هتي ڇا سمڌو ايندو آهي جيڪڏهن ڪا به شيء نه هوندي آهي؟ هڪ سمڌو ايندو آهي. هاڻي جيڪو ڪوفيشنٽ آهي نه اهو هن سان به ضرب ٿئي پيو، هن جي بيس سان، هن جي بيس سان به ضرب ٿئي پيو، ٻنهن جي بيس سان ضرب ٿيندو، ٺيڪ آهي نه. هاڻي هائيڊروجن جا گهڻا ٿيا؟ ٻه ضرب يا ٻه چار. آڪسيجن جا گهڻا ٿيا؟ ٻه ضرب يا هڪ ٻه. معنيٰ آڪسيجن ته بيلنس ٿي ويو آهي. هاڻي ڏسون ٿا هائيڊروجن کي، ته هائيڊروجن بيلنس آهي يا نه؟ ٻه ضرب يا ٻه چار. هيڏانهن گهڻا آهن هائيڊروجن جا؟ معنيٰ هتي به گهڻا ڪرڻا آهن؟ ته هتي مان ڇا پٽ ڪندس؟ ٻه. هاڻي توهان ڏسندو ته ڪيميڪل ايڪويشن بيلنس آهي؟ Now the chemical equation is balance. هاڻي ايڪويشن ڇا ٿي وئي آهي؟ بيلنس ٿي وئي آهي. ان کان پوء ٻيو ايگزامپل پاڻ کڻي سگهون ٿا، فيرڪ پلس ۾. HCl تيزاب جڏهن ملندو آهي ته فيرڪ ڪلورائيڊ پلس ۾ H2. جڏهن فيرڪ هڪڙي ميٽل آ، ڇا جي سمبل آ؟ Fe، iron جي آ. آئرن جو لاطيني نالو آ فيرڪ، ٺيڪ آ نه؟ ته لاطيني نالي مان هن جي سمبل به ورتل آ. ته فيرڪ جڏهن hydrochloric acid, this is a acid, جڏهن هن سان ريئڪشن ڪندي آ ته فيرڪ ڪلورائيڊ هڪڙي قسم جو لوڻ ٺهي پوندو ۽ پلس ۾ هائيڊروجن گئس اتان کان خارج ٿيندي آهي، ٺيڪ آ نه؟ هائيڊروجن گئس ڇا آهي؟ ٻاهر خارج ٿيندي آ، صحيح آ. هاڻي هي ڏسون ٿا ڪيميڪل ريئڪشن، اهو بيلنس آ يا ان بيلنسڊ آ، ٺيڪ آ نه؟ هاڻي هن پاسي فيرڪ جا گهڻا آهن؟ هڪ. هن پاسي به گهڻا آهن فيرڪ جا؟ هڪ. هيڏانهن هائيڊروجن جا گهڻو آ؟ هيڏانهن گهڻا آهن؟ معنيٰ ان بيلنسڊ آ. ڪلورين جا ٻه آهن، هيڏانهن گهڻا آهن؟ هڪ. معنيٰ هاڻي ڇا ڪرڻو آ؟ بيلنس ڪرڻ لاء معنيٰ سنگل سبسٽنس ڏسبو، جهڙي پاسي ڊبل آ، ٻئي پاسي جيڪو سنگل آ ان کي ڇا ڪبو؟ ڪو نه ڪو ڪوفيشنٽ ڏبو. لازمي ناهي ٽو پٽ ڪبو، جيڪڏهن هتي ٽي هجن ها ته پوء ڇا پٽ ڪيون ها؟ ٽي لڳائي ڇڏيون ها ڪوفيشنٽ، صحيح آ. هاڻي هتي مان جيڪڏهن ٻه ٿو لڳايان، هاڻي توهان ڏسندو فيرڪ جا گهڻا آهن؟ هڪ. هتي به فيرڪ جو گهڻو آ؟ هڪ. هائيڊروجن جا گهڻا آهن؟ هتي به هائيڊروجن جا گهڻا آهن؟ هتي ڪلورين جا گهڻا آهن؟ هي معنيٰ ٻه هن سان به ضرب ٿئي پيو، معنيٰ ڪلورين جا گهڻا ٿيا؟ هتي به گهڻا آهن؟ Now this is a balance chemical equation. معنيٰ بيلنس ڪيئن ڪندو ڪيميڪل ايڪويشن کي؟ ڪوفيشنٽ پٽ ڪري، صحيح آ. ان کان پوء ايڪسرسائز ۾ تمام گهڻيون جيڪي آهن 8 10 جيڪي ڪيميڪل ايڪويشن جن کي بيلنس ڪرڻو آ، هي توهان جي اسائنمينٽ آ. نيڪسٽ ليڪچر ۾ مان ڏسندومانو، ٺيڪ آ. هڪڙي اسائنمينٽ پويان به ڏني هئي، توهان کان پڇان ٿو مان لاسٽ ۾، اوڪي. ان کان پوء جيڪڏهن ڪاپر آڪسائيڊ جڏهن امونيا سان ريئڪشن ڪندو آ، ٺيڪ آ، ته ڇا ملندو آ؟ Copper plus ۾ water and nitrogen gas. هاڻي هي ريئڪشن ڏسون ٿا، هي بيلنس آ ان بيلنسڊ آ؟ پهريان ته ڏسبو بيلنس آ يا ان بيلنسڊ آ. هيڏانهن ڪاپر جا گهڻا آهن؟ هڪڙو. هيڏانهن به ڪاپر جا گهڻا آهن؟ هڪڙو، ٺيڪ آ. هيڏانهن آڪسيجن جا گهڻا آهن؟ هڪ. هيڏانهن به آڪسيجن ڇا آهي؟ هڪ، معني بيلنس آ، ٺيڪ آ نه. ان کان پوء هيڏانهن نائٽروجن گهڻا آهن؟ پر هيڏانهن نائٽروجن گهڻا آهن؟ ٻه. هائيڊروجن گهڻا آهن؟ هيڏانهن هائيڊروجن گهڻا آهن؟ ٻه. معنيٰ this is a unbalanced chemical equation. هاڻي ڇا پٽ ڪبو؟ جيڪڏهن مان هتي ٻه ٿو پٽ ڪيان، هتي گهڻا ٿو پٽ ڪيان؟ ٻه. ڇو ته پهريان ته ڏسبو نائٽروجن جيڪو آهي، هيڏانهن ٻه آهن، هيڏانهن نائٽروجن گهڻا آهن؟ هڪڙو. پهريان ته نائٽروجن کي بيلنس ڪرڻو آهي، ٺيڪ آهي نه، سنگل سبسٽنس آهي. هاڻي نائٽروجن جا ٻه ٿي ويا، هيڏانهن به نائٽروجن گهڻا آهن؟ ٻه. هاڻي ٻيا ٿا سبسٽنس ڏسون، ڪاپر به سيم آهي، هيڏانهن ڪاپر سيم آهي، آڪسيجن هڪڙو آهي، آڪسيجن هڪڙو آهي. هاڻي ڏسون ٿا صرف ۽ صرف ڇا ان بيلنسڊ آهي؟ هائيڊروجن. هائيڊروجن هيڏانهن گهڻا آهن؟ ڇهه. هيڏانهن گهڻا آهن؟ ته هتي مان ڇا لڳايان جو ان جو معنيٰ بيلنس ٿي وڃي؟ 3، صحيح آهي. هاڻي هائيڊروجن گهڻا ٿي ويا؟ ڇهه. هيڏانهن به هائيڊروجن گهڻا آهن؟ ڇهه، صحيح آهي. آڪسيجن هاڻي گهڻا ٿي ويا آهن؟ ٽي. معنيٰ آڪسيجن ان بيلنس ٿي ويو. هيڏانهن گهڻا آهن آڪسيجن؟ معنيٰ هتي مان ٽي پٽ ڪندم ته هاڻي ڏسو هيڏانهن آڪسيجن گهڻا ٿي ويا؟ ٽي. هيڏانهن به آڪسيجن گهڻا ٿي ويا؟ ٽي. ڪاپر جو هڪڙو، ڪاپر جا ٽي. هاڻي ڇا ان بيلنس ٿي ويو؟ ڪاپر. هتي جسٽ ڇا ڏيندو؟ 3. هاڻي ڏسو ته بيلنس آهي يا ان بيلنسڊ آهي؟ ڪاپر جا ٽي، ڪاپر جا ٽي، آڪسيجن جا ٽي، آڪسيجن جا ٽي، نائٽروجن ٻه، هيڏانهن به ٻه، هيڏانهن هائڊروجن گهڻو آهي؟ ٻه ضرب يا ٽي ڇهه، ۽ هيڏانهن به هائڊروجن گهڻو ٿيو؟ ڇهه. معنيٰ this is a balanced chemical equation, صحيح آهي. هي ڇا ٿي وئي؟ بيلنس ٿي وئي. ان کان پوء آهي law of conservation of mass. Law of conservation of mass means conservation جو مطلب ڇا آهي؟ Yes, remain same, no change, ٺيڪ آهي نه؟ ٻيو مطلب ڇا آهي ان جو ميننگ؟ ٺيڪ آهي، law of conservation of mass. هاڻي جي ڊيفينيشن ڇا ٿيندي؟ Mass neither be created nor be destroyed but it can change. Destroyed during chemical change. چوڻ جو مطلب آهي ته جڏهن به ڪيميڪل ريئڪشن ٿيندو آهي ماس نه وڌندو آهي نه گهٽجندو آهي ان جي ڪري پاڻ بيلنس ڪيميڪل ايڪويشن ڪندا آهيون ڇو ته ٻنهي پاسي جڏهن بيلنس ٿيندي ايڪويشن جيترو ماس ريئڪٽنٽ سائيڊ تي هوندو اوترو ئي ماس پروڊڪٽ سائيڊ هوندو جيئن فار ايگزامپل واٽر آهي هي ايگزامپل ڇو ڏيندو آهي ڇو ته آساني سان سمجھ ۾ اچي ويندو هر ڪنهن ريئڪشن ۾ ٺيڪ آهي نه ريئڪشن ته کوڙ سارا آهن H2O هاڻي پهريان ته هن کي ڇا ڪنداسين بيلنس هي بيلنس آهي ڪيميڪل ايڪويشن نه هتي ڇا ڏينداسين 2 هتي به ڇا ڏينداسين هاڻي ڇا ٿي وئي ڪيميڪل ايڪويشن بيلنس ٿي هاڻي ٻنهي پاسي ماس ڏسنداسين ڇا ٻنهي پاسي ماس سيم آهي معنيٰ هي 2 ضرب يا 2 معنيٰ 4 ان جو ماس ٿيو ڇو ته ان جو ايٽمڪ نمبر ڇا آهي هائڊروجن جو 1 ايٽمڪ ماس ڇا آهي 1 پاڻ کي ڇا ڏسڻو آهي ماس ڏسڻو آهي ڇا ڏسڻو آهي ماس ڏسڻو آهي هاڻي ان جو هائڊروجن جو ماس گهڻو ٿيو 2 2 ضرب يا 2 4 ان کان پلس آڪسيجن جو ايٽمڪ ماس ڇا آهي 16 ته گهڻا گهڻا ماليڪيول ايليمينٽ گهڻا آهن ان جا 2 16 ۽ 16 32 معنيٰ ان جو ماس ان کان پوء 2 معنيٰ هائڊروجن گهڻا آهن 2 پلس گهڻا 16 16 ضرب يا 2 18 18 ضرب يا 2 36 ان کان پوء 32 ۽ 16 36 مينس ڏسو جيترو ماس هيڏانهن آهي اوترو ماس هوڏانهن ايندو. هاڻ توهان چوندو هي گيس آ، هي به ڇا آهي؟ گيس آ، هي به ڇا آهي؟ هي لڪوئڊ آ. توهان چوندو گيسز ۾ وزن گهٽ هوندو آ، لڪوئڊ ۾ وزن وڌيڪ هوندو آ. پر جيترو گيسز جو وزن ملندو اوترو ئي لڪوئڊ ٺهندو. چوڻ جو مطلب آهي ماس نه وڌندو نه گهٽجندو. اهو فردر ڏسنداسين نائنٿ جي ڪيمسٽري ۾ اتي ايڪسپيريمينٽ به آهي. ٺيڪ آ. ان کان پوء ٽائپس آف ڪيميڪل ريئڪشن. هاڻ هتي جسٽ ٻه ريئڪشن جا ٽائپ آهن ۽ ٽيون هن ۾ ڊسڪس ٿيل آهي ٺيڪ آهي نه ٽي ريئڪشن جا ٽائپ ڊسڪس ٿيل آهن باقي ٻه نائنٿ جي ڪيمسٽري ۾ پڙهنداسين ته ٽائپس آف ڪيميڪل ريئڪشن هتي جيڪي ڊس معنيٰ ڊسڪس ٿيل آهن ٻه ٽائپس ٿيل آهن نمبر 1 ايڊيشن reaction And number 2 decomposition reaction. صحيح آ addition reaction and decomposition reaction. Addition reaction ڇا هوندو آ؟ ٻه ٽاپڪ آهن. ايڊيشن ريئڪشن ڇا هوندو آ؟ مينس ايڊيشن مان خبر ئي توهان کي پئي پئي when two or more elements or substance are combined to form a single substance is called addition reaction. Addition reaction ڇا هوندو آهي جڏهن ٻه يا ٻن کان وڌيڪ سبسٽنس پاڻ ۾ ملن هڪڙو سنگل سبسٽنس ٺاهي ان کي ڇا چئبو addition reaction. For example sodium ۽ plus ۾ chlorine جڏهن ملندا آهن ته ڇا ٺهندو آهي سوڊيم ڪلورين. معنيٰ هي ٻه سبسٽنس پاڻ ۾ ڇا پيا ٿين ايڊ پيا ٿين ۽ سنگل سبسٽنس ملي پيو ته هن کي ڇا چئبو آهي ايڊيشن ريئڪشن چئبو آهي. صحيح آهي. اهڙن ٽائپ جا ٻيا به ريئڪشن ڏنل آهن. توهان ڏسجو ته ايڊيشن ريئڪشن ڪهڙا آهن. ٽيبل ۾ توهان کي لکڻو آهي ته ايڊيشن ڪهڙا آهن ۽ ڪمپوزيشن ريئڪشن ڪهڙا آهن. توهان اهي سالو ڪندو ٺيڪ آهي. انهي کان پوء ٻيو جيڪو ٽائپ آهي اهو آهي ڊيڪمپوزيشن ريئڪشن. ڊيڪمپوزيشن جو مطلب ئي توهان کي خبر پئي پئي معنيٰ جڏهن ٻه يا ڊيڪمپوز معنيٰ ٽٽڻ ٺيڪ آهي. When a single substance is deformed and two or more single substance two or more simple substances are formed is called decomposition reaction. ڊيڪمپوزيشن جو مطلب ڇا آهي؟ جڏهن ڪو سنگل سبسٽنس ڊيفارم ٿئي معنيٰ ٽٽي ۽ ٻه يا ٻن کان وڌيڪ سنگل سبسٽنس ملن ان کي ڇا چئبو آهي؟ ڊيڪمپوزيشن ريئڪشن چئبو آهي. فار ايگزامپل جڏهن واٽر کي گرم ڪبو آهي، هيٽ اپ ڪبو آهي، ٺيڪ آهي، ته هو هائيڊروجن ۽ آڪسيجن جي موجودگي ۾ ٽٽي پوندو آهي. معنيٰ هڪڙو سنگل سبسٽنس جڏهن ڊيفارميٽ ٿيو، ٽٽيو، ته ٻن سنگل سبسٽنس ۾ ڇا ٿيو؟ اهو ٽٽي ويو نه. ان کي ڇا چئبو آهي؟ ڊيڪمپوزيشن ريئڪشن چئبو آهي. فائنل ٽاپڪ آهي. That is energy change in chemical reaction. Energy change in chemical reaction. جڏهن ڪو به ڪيميڪل ريئڪشن ٿيندو آهي ته ڪيميڪل ريئڪشن يا ته هيٽ کي ابزارب ڪندو آهي يا ته ايوالو معنيٰ خارج ڪندو آهي، ٺيڪ آهي نه، ٽو آئوٽ ڪندو آهي، ٺيڪ آهي نه، ڇو ته ڪيميڪل ريئڪشن ۾ يا ته هيٽ جذب ٿيندي آهي يا ته هيٽ معنيٰ رليز ٿيندي آهي، ٺيڪ آهي نه. ته هن جا means when heat is evolved, release or absorbed during chemical reaction. صحيح آهي نه؟ انرجي ۾ ڇا ايندي آهي؟ چينجنگ ايندي آهي، ٺيڪ آهي. هاڻي ٻه ٽائپ جا ريئڪشن ٿيندا آهن، هڪڙو ٿيندو آهي ايڪزوٿرمڪ ريئڪشن، exo means to out, therm means heat. معنيٰ جڏهن به ڪيميڪل ريئڪشن ٿئي ۽ هيٽ ڇا ٿئي؟ ٽو آئوٽ، رليز ٿئي، خارج ٿئي، ان کي ڇا چئبو آهي؟ Exothermic reaction means when heat to out during chemical reaction is called exothermic reaction. For example carbon means ڪوئلو، ڪاٺ سڙندي آهي ڪنهن جي موجودگي ۾؟ آڪسيجن جي موجودگي ۾ ته ڪاربان ڊاء آڪسائيڊ پلس ۾ هيٽ جيڪا ان مان ٻاهر نڪرندي آهي. ڪوئلو سڙندو آهي نه، هيٽ ڇا هوندي آهي؟ ٻاهر نڪرندي آهي نه، آئوٽ معنيٰ ٻاهر خارج ٿيندي آهي، ٺيڪ آهي نه. ته اهڙي ٽائپ جي ريئڪشن کي ڇا چئبو آهي؟ ايڪزوٿرمڪ ريئڪشن چئبو آهي. ۽ Final endothermic reaction, endo means take in, صحيح آهي، يا absorb, therm means heat, when heat is absorbed or taken during chemical change is called endothermic reaction. صحيح آ، مينس جڏهن به هيٽ ڪنهن به ڪيميڪل ريئڪشن جي دوران جذب ٿئي ڪنهن به سسٽم ۾ ان کي ڇا چئبو آهي؟ انڊوٿرمڪ ريئڪشن چئبو آهي. For example, simple example, water کي جڏهن گرم ڪندا آهيو ته واٽر ڇا ٿيندو آهي؟ پاڻي گرم ٿيندو آهي نه، پهريان ٿڌو هوندو آهي پوء پنهنجي پاڻ ۾ انرجي کي ڇا ڪندو آهي؟ ابزارب ڪندو آهي، معنيٰ گرم ٿي ويندو آهي پاڻي، مينس هيٽ ايڊ پي ٿئي ۽ ٻئي پاسي ڇا ملندو آهي؟ هائيڊروجن يا آڪسيجن رليز ٿيندي آهي. هائيڊروجن آڪسيجن جي صورت ۾ واٽر ڇا ٿيندو آهي؟ ٽٽي پوندو آهي. پر پهريان پاڻي ڇا ٿيندو آهي؟ گرم ٿيندو آهي نه. جڏهن پاڻي کي گرم ڪندا آهيون ته هيٽ ڇا ٿيندي آهي؟ ابزارب ٿيندي آهي، جذب ٿيندي آهي، ٽيڪ ان، ٺيڪ آهي نه. ته ان کي ڇا چئبو آهي؟ Endothermic reaction.